بابل، وڏي دل ۾ آس هئي، توکي گلن جا موڙ ٻڌرائيندس، پر سڀئي آسون خاڪ ٿي ويون، خاڪ ٿي ويون. تنهن ڪري تنهنجي لاء نوڙيء وارا موڙ آندا اٿم. قبول ڪندا بابل سائين، قبول ڪندا. بابل صفا گهوڙو ٿو لڳي. نڀاڳا، اکڙ ۾ تانڪي ڪڍائي، جو هاٿي منهنجي هن موڙ تي جڳهه تي ملي ها، ها؟ ڀاڳا ڪنهن جاء جا. بابل، موڙ ٻڌي ها ته جهلڪڻي ۽ سيٺاڻي سيرها چوندا، سيرها. اڙي سيرها نه چوراء، سوڳ ڪر سوڳ، اي سورن وارا سردا وڄراء سردا زون زون زون. لکجي ويو منهنجو پيار الا، لٽجي ويو منهنجو پيار الا، اها خبر مون کي ڏاڍي دير سان پئي. منهنجي ڀاء جا ڦڦڙ اڳ ئي ڦٽيا پيا آهن، وري تون دل جي بيماري ڏينديس ڇا؟ قهر پيا هو اڌ وڃي بچيو آ، اڃا انهي کي ساڙ وڃي چوٿائي بچاء. ڪر منهنجي پيڙهي غرق، ڪر منهنجي پيڙهي غرق. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.